بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس۔ اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ توکلت علیہ عزیز من کل عزیز، اللہم صل علی محمد۔ صلوات بر محمد و آل محمد۔ کوئی لمبی حاضری نہیں، نہ ہی کوئی شوق ہے۔ ٻیاں دا تاں نہیں پتہ، تے میں کوئی 40، 50 دفعہ اجازت منگی۔ تو میرے بعد بھی بہت ہی عظیم ذاکر تشریف فرما ہن، میرے توں پہلے بھی عظیم ذاکر بادشاہ حسین علیہ السلام دے۔ میں جتنا پڑھے ہے، میں اتنا ہی ہور پڑھنا ہے۔ دعائے آیت تطہیر میں اجازت منگدا آل محمد توں۔ او میں تاں پڑھی ہے جو اتنی دیر بندہ ٻہہ ٻہہ کے اعضا ہی تھک ویندن۔ زیادہ نہیں، فقیر مرتضیٰ شاہ جی، جتنے بھی میرے بزرگ بیٹھے ہیں، بھائی الفت شاہ، کوئی شوق نہیں، صرف 4 یا 5 منٹ ہک ویݨ کریساں یا ݙیڈھ، رل مل کے۔ اجازت ہے، میں نوکری شروع کرنا۔ صلوات ایسی پڑھو کہ روح سیدہ تہاݙے تے راضی ہو جاوے۔ بلند صلوات۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ او بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ اے کہیں ذاکر دے ݙر توں نہیں وے پئے پڑھدے یا انہیں میری دفعہ کوئی تکلیف ہوئی ہے؟ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین۔ والعاقبۃ والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین۔ ذریعہ نجات صلوات۔ اللہم الصلوٰۃ والسلام علی سیدۃ جلیلۃ المخدومہ مظلومہ، کیوں خالی ولائی۔ بسم اللہ بابا ثمر شاہ۔ ڈھیر سارے بندیاں ہائے کیتی، چند بندیاں نہیں کیتی۔ جنہاں ہائے نہیں کیتی، میرا سوال بݨدے، انہاں دا جواب بݨدے۔ تساں ہائے نہیں کیتی، جنہاں جنہاں نہیں کیتی، رکھو سر تے قرآن، میں جو باوضو ہو کے آکھیا کیوں خالی ول آئی، اے خالی ولݨ آلی صحابی دی دھی آئی؟ ٻولو بھئی، میں کوئی ذاکری نہیں کرنی۔ ہک منٹ، ولی تاں او ولی جیندا پیو کائنات تے رحمت بݨ کے نازل۔ الصلوٰۃ والسلام علی سیدۃ جلیلۃ المخدومہ مظلومہ محرومہ، کیوں جھݨکاں جھلیندی، کیوں جھݨکاں، اللہ نے، مظلومہ محرومہ، طاہرہ۔ عابدہ، عالمہ، کیوں ہتھ زخمی آئے؟ عالمہ، صدیقہ، کیوں گواہیاں ݙیندی؟ سیدۃ نساء العالمین، اکھ کھول سالار شہیداں دا، کر نظر بازار وچالے۔ اوئے اڳے اکبر اصغر کُس ڳئے نی تے سجاد دا بچاݨ۔ نہیں، تساں ساریاں ہائے نہیں کیتی۔ اللہ تعالیٰ بھلا کرے، کہیں دی نظر نہ لڳے۔ جیڑھے جوان بھرا ٻیٹھے ہو، غلام عباس زندگی ہووی، اللہ عرشاں دے بخت لاوی، نمازی ذاکر بݨے تے حسین نال مخلص بݨے۔ اے گردن کٹ جاوے۔ میرے اللہ، میں قاضی افضال صفدر دے اوں ویلے ساہ مک ونڄن جݙاں میں عزاداری تے حسین نال دھوکا کراں۔ جیڑھا روندا نہیں، مجلس اچ نہیں آندا، عباس بھرا، جیڑھا مجلس اچ نہیں آندا، سیاں تیرے حسین دا کجھ نہیں لڳدا۔ ٻولو یار، ساݙا کوئی مر جاوے، پیر مرتضیٰ شاہ، بھائی زیگم، ساݙا کوئی قاضیاں دا مر جاوے، سانوں کوئی نہ پرچاوے نا، ایندا مقصد ہے اودا قاضیاں نال تعلق کوئی نہیں۔ تے جیڑھا مجلس اچ نہ آوے، مجلس آخری ویلے او بندہ بے شک نہ رووے جیڑھا اپݨے جنازیاں تے چاچا نہیں روندا، پر او جوان بزرگ ضرور رووے جیڑھا گھر ݙسائے میں کربلا پیا وینداں۔ او کربلا پیا وینداں، جتھے 72 جنازے رووݨ آلی شام ٹر ڳئی۔ جیڑھی ٹردے لے آ ڳئی ہے، ویلا ملے میرے برقعے نوں رووے۔ آ ڳئی ہے، ویلا ملے اونوں روائے جیڑھا رات روندا رہیے۔ ختم پیا کرینداں۔ کائنات دی کوئی ماں ایسی نہیں جیڑھی پتر مریندا برداشت کر جاوے۔ بھائی جان، کوئی ماں ایسی نہیں، آخری ویݨ ہے، پتر مریندا برداشت نہیں کر سڳدی۔ کائنات دے بڑے بڑے واقعے گزرے بھائی الفت، بابا جی، بڑے بڑے واقعات۔ الحمدللہ چار ملکاں دی ڈیوٹی ݙتی ہے، ہر عزادار پیا روندا ہے۔ ایہا ڳل سݨ لو، میں ممبر چھوڑاں۔ علم دی قسم ہے، ماواں دے سامݨے پتر مریندے رہن، پر او ماواں منتاں کر کے چھڑیندیاں رہین۔ توں رو نہ رو، تیرے اپݨے میزان مقدر دی ڳل ہے۔ آ ہک ماں ݙکھاواں، کوفے دا بازار ہے، ہک پتر ہے جیڑھا رت ودا روندے۔ اللہ گواہ ہے، رت رووݨ والے نوں کوئی نیزہ مریندا ہے، کوئی پتھر مریندا ہے۔ او جیڑھے جوان ٻیٹھو، ہک ماں ہے جیندے ہتھ پس گردن ٻدھے ہوئے۔ اللہ گواہ ہے، اتھے آئی ہے جتھے ہک صحرائی جیڑھا نیزے تے قرآن پیا پڑھدا ہے۔ اچا ویݨ کر کے آہدی کھڑی ہے، پڑھ قرآن، ٻچڑا مرݨ نال ہے تاں کر۔ اللہ تیرے ویݨ قبول فرماوے۔ اکھاں بند ہوئین حسین دیاں، عالیہ سیݨ بھرا دے پاسے ݙیکھ کے پئی آہدی ہے، اکھ کھول سالار، شہیداں دا کر نظر، بازار وچالے، اڳے اکبر اصغر، اے او کُس ڳئے نی، تے سجاد دا بچݨ محال ہے۔ بی بی آہدی ہے، کدی ٹردا ہے، او ول جھڑ پوندا ہے، ملعون دے ظلم دے نال، ودا باقر منتاں۔ لعنت اللہ۔